وش اتک کنیں شمارا بلوچی پلیٹ فارم ءِ یوٹیوب چینل ءَ۔ مرچی ما ڈاکٹر اسلم دوستین ءِ گدار سوتکال ءِ گڈی بہر ءَ وانیں۔ مردماں گوشت، تئی پشت کنگ ءِ لہتیں سال ءَ پد چندے درآمدیں مردم سوتکال ءَ اتکنت ءُ جست ءُ پد کنان، جست ءُ پد کنان، تاں اتک ءُ پیرک ءَ سر بوتاں۔ اے ٹک ءِ مستر ءُ کستر مردنی انگریز اتاں۔ پناہگیر ءُ دگہ لہتیں درقوم ہمے انگریزانی کارندہ ءُ دستی ءُ دپی اتاں۔ اتک ءُ پیرک ءِ دیما کاگدے ایرش کت ءُ درائینت ئے، گوشنت، اے میتگ ءِ کماش ءُ مستر توئے، برزا سرکار ءَ مارا رضا داتا، بلے تنا وہدی ما گوں دلجمی ءَ کار کت نہ کناں، تانکہ تئی رضا گوں ما گون مہ بیت۔ تو باریں چے گوش ئے؟ پیرک ءَ گوشت، اولی گپ اش انت کہ من نزانیں کہ شما کئے ات ءُ شمئے مول ءُ مراد چی آں، ءُ دومی ہمے گپ، شما سرکار ءِ رضا ءِ گپ ءَ جنگ ءَ ئے، من شمئے دپ ءَ مرچی سرکار ءِ نام ءَ اشکنگ ءَ اوں۔ من ءُ منا چہ پیش سرکار ءِ نام کس ءَ اش نہ کتگ۔ اے سرکار من نزانی مئے بئے ءُ شر ءَ چیا جنت۔ روچے پہ روزگارے مارا بنے پیماز ءِ بستار ءَ جست نہ کنت۔ من دگہ ہچ لیس ءُ پلیس ءُ ہبر نزانیں۔ آپ ءُ تام، چاہ ءُ چلیم من شمارا کنیں، بلے ہما راہ ءَ کہ شما اتکے، شابا، چما راہ ءَ بگرت ءُ پشت ءَ مان دئیت۔ مرداں دگہ ہچ نہ گوشت، پشت مان دات ءُ شتاں۔ ہپتگے نہ گوست، پدا ودی بوتاں۔ بلے اے رندی دمگ ءِ لہتیں متبریں مردمش ہمراہ ات۔ پیرک ءَ پس ءُ کوش کت۔ دیوان وہدے کہ بز بوت، پیرک ءَ درائینت، دیوان، منی گپ ءَ گوش کن ئے۔ شما کہ مرچی منی ڈک ءِ دپ ءَ اتکگ ئے ءُ منی پتر لگت داتا، شمئے پیریناں من زانیں، شما درس ہانوادہ ئیں مردمانی چک ءُ نماسگ ئے۔ بلے اے ٹک کہ گوں شما ہمراہ ایں، من نزانیں کہ شما کئے ات، شمئے ادا آیگ ءِ مول ءُ مراد چی آں، من ناسرپد اوں۔ شما درس منی یک گپے گوش کن ات ءُ سرپد بہ بئے، اے ماڑی ءَ گندئے، اے یک انامتے۔ مرگ ءِ ساہتاں منی ہدامرزی ئیں پتا منی پونز دست جتا ءُ منا کڈن کتا ءُ گوشتگے، تنا وہدا اے ماڑی برجاہ انت ءُ ہستیں، شما ہست ئے۔ گندئے اے ماڑی بیگواہ بوت، شما بلکیں بہ بیت، بلے شمئے پجار اگاں مگواہیت گڑا شما مجاں گار بئے ءُ ہچ چک ءُ پد مہ بئے اشی ءِ پہریزگا۔ منی ہپت پشت ہمے ماڑی ءِ چیر ءُ گوراں کنڈ انت ءُ پیداک انت۔ منی ہپت پشت ہمے ماڑی ءِ چیر ءُ گوراں کنڈ انت ءُ پیداک انت ءُ پشت پد ہم ہمدا کڈ باں، انشاءاللہ۔ تاکہ منی پیریں ہڈاں ساہ مان، من دستا کٹا نہ کنین ءُ نہ نندیں۔ منی گپ ہمیش انت، دیما شما وت۔ ہیر، شما بگوشت کہ شمئے آیگ ءِ مول ءُ مراد چی آں؟ متبرانی تہا یکے ءَ شاکارت ءُ بنگیج کو۔ کماش، ما تئی منتواراں کہ تو مارا شرپ داتا ءُ مئے پیرینانی نام پہ شری ءَ گپت، ما نہ کرزاں، بلے آ ہمے عزت ءِ لائق بوتگاں۔ واجہ، اے ٹک کہ مرچی ما تئی گورا آورتگ، اے انگریز آں، چہ ولایتاں پیداکاں۔ دپگپت ہمیشانی کہ دنیا ءِ تہا ہر کوہنیں ماڑی یے کہ ہست، اشانی کار ہمائی ءِ پہریزگ انت۔ اشاں باریں چہ کجا معلوم بوتا کہ دمگے ہست نام سوتکال انت، ماڑی یے بدحال ءُ ڈروگا ءُ کپگا انت ءُ اے وڑیں ماڑی کرنانی کرن ءِ نشانی انت ءُ چش مہ بیت کہ گار ءُ بیگواہ بہ باں۔ اے ٹک ءِ مول ءُ مراد ہمیش انت کہ اے ماڑی ءَ ہما شکل ءَ بہ بندنت کہ آئی ءِ وتی اصلی ئیں ڈیزن بوتا۔ بچار کماش، ماڑی ڈرگ ءُ کپگ ءَ انت ءُ گوں تو قدرت ءُ توانے نیست کہ تو اشی ءِ پچاں گپت بہ کن ئے۔ اگاں مئے گپ ءَ زور ئے، مئے دستبندی گوں تو ہمیش انت کہ ایشاں رضا بہ دئے۔ شما اے گپ ءِ مانزمان بئے کہ اے کڈ ءُ کوچ نہ کناں، ماڑی ءَ ہچ وڑیں نقصان ءُ تاوانے نہ دیاں ءُ چشیں ہچ کارے نہ کننت کہ مئے تبا مہ کپیت۔ متبر مانزمان بوتاں، پیرک ءَ ہر وڑیں کڈن ءُ شرطے ایر کت، اشاں منت۔ اے و آپی ءُ تامی نہ اتاں۔ سجہیں روچ ءَ اشاں چو ہرئیگ ءَ کار کت۔ روچ ءَ کہ ٹک کت، اشاں پیت دستا ات، بچار ہر وہد ءَ کد ءُ ماپ کنگ ءَ اتاں۔ ادا ٹوپانی ایر کنگ ءِ جاہ بوتا، اے اسپ ءُ اشترانی بنجاہ بوتا، اے سلاہانی امبار بوتا، دیوان کنگ ءِ جاگہ بوتا، ہر وہد ءَ اشانی دیما نقشہ ایر ات۔ ہرچی اشاں ہورت ہورتی ءَ چارت، ہمے ٹک ءِ تہا یک جنیں آدمے ہم گون ات، تو بگو جنکے نیا، چو کہنچ ءِ دوتکایا۔ انچو نازرک ءُ تنک ات، آپ ء وارت، ہمے آپ گٹا چہ درا بوتاں۔ داکترے ات، ہمراہاں مئیری مئیری ء نام ء توار پر کتگ ات۔ مئیری گوں میتگ ء مردماں رتک و ریچ ء مہتل ات۔ لگ ات گوں نادراہانی علاج ء، دوا و داروئے دات، شت و اتک و حالے گپت۔ مئیری مہروان و بے شانے ات۔ مئیری پرے میتگ ء بگو یک پرشتگے ء۔ مئیری گوں پیرزالاں ہنچو ہوار و توار بوت، نہ گوشئے کہ درآمدے ء۔ کئور ء شت و آپ ء آورت گوں، کن و ورے کت گوں، شیر ء منتت، جنتر ء درشت، پات ء گوپت گوں، نشت گوں، گد ء دوچگ ء چارت۔ اگاں کدی کدی جنکاں گد ء ڈک جنگ ء پرمات، گڑا آ روچ ء مئیری ء پاد زمین ء نیتاں۔ سجہیں روچ ء منتوار ء۔ مئیری پیرک ء مرید ات۔ اے گپ ء حیران ات کہ اے پیریں مرد میتگ ء ہست و نیست انت و بید ء چرائی حکم ء کس ہم ساہ نہ کشی۔ لیب و ہما مرد ء۔ وتی ء دلگوش ات، قبرستان ء قبراں سوار ات، ونڈاس گون ات ئے۔ یوکیں مردے و لیب و پیشا نیت، کہور و جنگل ء کجا کنئے؟ چیزکے وہد ء مئیری ء دور دور ء ندارہ کت، پدا مئیری ء ہم زونڈ جتنت و قبرانی سرون ء اتک و لیبو ء کش ء نشت گوں۔ سجگیں روچ ء نشت گوں لیبو ء نیاد و دیوان ء کت، وت ماں وتا چیش گوشت، کس ء نزانت۔ مہلوک ء جست کو، تیوگیں روچ ء تو گوں داکتر مئیری ء نشتگ ئے چے رپٹ ئے؟ داکتر مئیری؟ لیبو ء گوں حیرانی ء پرست، اڑے ہمے کئور ء مات ء نشار نہ انت کہ ہر رو پہ تو گپڑے گپڑے چیز کاری؟ تو بلور جان ء گوشگ ء ئے بلکیں؟ لیبو ء دیم ء یک وشی ء شہم دات۔ بچار بے ذات ء چونیں بے مٹیں نامے بستگ ئے داکتر مئیری ء۔ بلور جان کسی نئے، بلور جان کسی نئے، انچو نئے کہورو، انچو نئے جنگل۔ تیوگیں میتگ ارسیگ و پرسیگ ات، ہمے روچا کہ داکتر مئیری وتی ملکا روگا ات۔ کسی سر پر بوگا نہ ات کہ مئیری ء چونیں ٹیکی یے بدیاں کہ آئی ء نیکیانی گٹا بگیت۔ کسے ء دوچی پشکے آورت و دات، ٹک و جالار آئی ء سرا گوشے وپتگ اتاں۔ کسے ء باہوبندے دات، کسے ء پلوئے و کسے ء پادینکے و مئیری، مئیری چو ننکانی پیما گلا بال ات گوں وتی ٹیکیاں۔ سرگرگا پیش مئیری ء گوں پیرکا یک دستبندی یے ہم کت و گوشتے، اگاں تو رضا بدیئے، لیبو ء من گوں وت برینگو، روچے نہ روچے شہمیں مردمے بیت و پہ شما کئیت۔ بلو ازگند ء سک پری پری کت کہ اناں دو، من لیبو ء نہ دئیں، بے ماتیں لیبو ء باریں اودا چون کناں؟ منا شکیں اشی ء پپ و جگراں اودا مکشنت و بہا مکناں۔ پیرک ء کس مان نیارت و کسی گپ گوش نداشتنت و گوشتے، اگاں شمئے شک و پالاں اے آڈالیں لیبو پاد کئیت و شہمیں مردمے بی، ما دگہ چے لوٹاں؟ ما انگتا ہم نزانیں کہ شما کئے ات و کجام ہند و دمگئیگ ئے، بلے مہلوک و درست سیاد و وارساں و یکیں آدم ء اوبادگاں۔ منی مات، من نان وارتہ و کاوارے نہ اوں، برو ات، اللہ شمئے پشت و پناہ ببات۔ 2 سال پرینا لیبو ء نہ حال اتک و نئے کہ احوال، بلے یک روچے اناگہا حال شنگ بوت کہ لیبو اتکا۔ لیبو و پجارگ بوگا نیا۔ اے واسطہ نہ کہ لیبو ء دگہ گیشیں کانٹے پر ات، بلکیں پرے ہاترا کہ لیبو ہما لیتاری لیبو نہ ات، نوں شہم و بود ات۔ واقعی لیبو بزگ اشاں ترا چون کتا؟ دگہ من نزانی، بلے ہمے داکتر مئیری ء ہدا سبز و آباد کنات۔ اے ہانوادیں زالا گوں من ہمے وڑ کتا کہ ماتے گوں وتی شکم ء چکا ہم نہ کنگوں۔ پمن سک مہروان بوتا۔ گوشتے، تو ہر چیزا یلہ کنئے بکن، بلے یک چیزے یلہ نہ کنئے۔ منا بلوڑ جان ء گوشگا یلہ مکن۔ من اے نام ء واسطہ مرگا اوں۔ منی مات و پتا دریگتے منی نام بلوڑ جان بکتیں۔ منی دلبڈی و سکین دئیگا ہچی چک و پد نہ بوتگ ات۔ وتی دزگوہار و سنگتانی دیما ہر وہدا منی توسیپ کت و گوشتے، لیبوا گندئے، سکیں دانا و مزن دماگے۔ لیبو ء دماگ ء چارکے ہم منا گون بوتیں، من استال چہ آزمانا ایر کتگ اتاں۔ ما گندگا اتاں کہ لیبو و داکتر مئیری ء ساہگا ات، ہما نندگ و پادآیگ، مہلوک ء درد و مرگ ء ہمراہ بوگ و ہما وڑ گوں مہلوکا ہور و تور بوگ، لیبوارا مئیری ء وتی برمشے داتگ و رہ داتگ ات۔ ہمے کسہاں کنان لیبوا گوشت کہ یک رندے من و حیران بوتوں۔ منا گوشتے، شیران! ما اجکہیا اینگر و آنگر چارگا لگتوں۔ گوشتے، حیران مبو، اے تئی جند ء نام ایں۔ شیران تئی میتگ ءَ بازاں معلوم نہ انت کہ تو شیران ئے، بلے منا پیرک ءَ گوشتہ و تئی پیرک ءَ من تاں زندگ اوں بے ہال نہ کنیں۔ تو گندئے یک گپے جتا کہ من سوتکال ءَ چہ کانگی و ڈونڈواراں پہک و ساپ کنیں، اے تئی گپ سکیں قیمتی ئیں گپے و من ہم تئی گپ ءِ سرا اوں۔ من ادا وتی گٹ ءِ تل برتا کہ اے کانگی و ڈونڈوار انچیں مرگ انت کہ اے دگہ ہچ مرگ ءِ نسل ءَ زندگ بوگ ءَ نئیلاں۔ اگاں اشانی سرگرگ مہ بی، مرچی اے سوتکال ءِ تہا آیاں، باندا اے تیوگیں دنیا ءَ شنگ و تالان باں و دگہ ہچ نسل ءِ مرگ پشت نہ کپی۔ ہر نیمگا کانگی باں۔ من پہ کشتگیں گٹے ءَ اشاناں رازی کتا و بندات ہم اے چہ سوتکال ءَ کننتش۔ دگہ ہچ کار نیست۔ تو اشاں بگر و پنجروا بکن و پما راہ بدئے۔ درستیں گپ پمن سرے و آدینکانی شہر ءِ گپ پمن یک سرے۔ آ چتو باریں لیبو؟ مہلوک ءَ جست کو۔ داختر مہری ءَ ہج کتگ ات کہ آدینکانی شہر ءَ ترا الما برگی۔ او آدینک ءِ نام ءَ منی جان ءَ ترسے کپتگ ات، بلے من چہ داختر مہری ءَ سک ناعلاج اتوں۔ وہدے آدینکانی شہر ات، کہور و جنگل اودا اوشتاتنت و منا مکا مک جوابش دات۔ لیبو نوں مارا موکل دئے، چد و دیم ءَ مارا اجازت نئے۔ فیصلہ کن، دو سوب و پیغمبران نہ کتا۔ آدینکا چارئے یا گوما ہمراہی و سنگتی کنئے؟ من ہشک و ہدایتوں۔ من دپ پچ لگوشت و پریات کو۔ نہ داختر مہری منی گپا گوشدارگا ات و نہ جنگل و کہورو منی گپا سرپد بوگا اتاں۔ من شریں گپچلیا کپتگ اتوں۔ من کہورو و جنگلا سرپد کنگا اتوں، بلے داختر مہریا منی یک گپے گوش نہ داشت و کشان کشانا منا آدینکانی شہر ءِ پسیلا پترینت۔ ہمے آدینکانی شہرا داختر مہریا منا بان ءِ تہا بند کت، گپڑے کبل و کلیت منی دیما مچ کت۔ وت پشت مان دات و شت، من زانت و ہمیشانی بند و پچ کنگ۔ چہ ہما روچا پد منی ترس و کنت کجا شتنت، اللہ بزانت۔ شیران شکاری مردماں پہ عزت ءِ واستا آئی ءَ را گوشتگ ات۔ شیران شکاری و آئی ءِ سنگتانی برکتا میتگا کانگی کم ترتگ اتاں، بلے پہکا نہ ہلتگ اتاں۔ ہدا عمر و بہتش بدنت، دئیگا ہداہا منا سئے مردیں چک داتگ، ہدائے مراد کنات۔ منی مسترکیں بچک گنج انت، بے مٹیں ناہدائے، گوں وتیا وت دزگٹ انت۔ 35 گوازی یدارے ہست کہ 20 کندو مکڑ، 30 کندو رچ، 90 کندو ماہور و رہتے مان۔ ہر وہدا بگندے وتی کسب و کارا گوں دلگوشیں، وتی پلمل و دور، ماہور و روگ، کر و موش، کٹی و چل، کدی کدی ما گپا کپاں، گڑا گنج گوشی، ابا، کجام کرنے گپا ئے؟ مرچاں و نیویگیٹر ءِ دور انت، مارا نیویگیٹر گون ایں۔ ہر وہد ما وتی ماہوراں ریچیں، نیویگیٹر مارا اے ہالا دنت کہ دوشی ما وتی رامٹو کجام آپا کتا و کجام جاہا ریامے، مارا کمپاس ہم گون۔ نوں آ دور شتاں کہ میداں قطب استالا را لکو کتا و منزل گپتا۔ مئے یدارانا ریڈیو مان کہ ہر وہدا ہر ڈولیں توپان و شرتگے آیگی ببیت، مارا پیشترا معلومدار کناں۔ وہدے من گنجا گندیں، منا ناہدا شمال و ناہدا ایسل گیر کایاں۔ ناہدا و ہما اتاں۔ اے نیلیں زر چو کتابئیگا، اشاں من دلا زپت ات۔ من دستاں برزا کنیں و دعا لوٹیں کہ پاکیں پروردگار گنجا ہم ہمایانی حسابا سرپدی بداں۔ بنداتا وہدے کہ من نودرنزانا اتکوں، ناہدا ایسل و ناہدا شمالا دچار کپگا پد، اولی واہگ منی دلا ہمے چست بوت کہ گندئے ہداہا منا ہمے وڑیں ناہدائے بکتیں، چون شر ات۔ منی دلء و نہ بوتاں، بلے منی چک گنجا ہمے قدرت ہم است و بودشت ہم مان۔ گنج ءِ ایرگوری نمیرانیں بانبندیں استائے۔ ہما بانا بندیت کہ دو چمے ایر کن و بچار۔ چارگا گوں تب وش بیت و نمیران ہستیں ہم سبک دست و کارگشادیں استائے۔ بہر نہ بی۔ دور دورا چہ مہلوک کئیت۔ پیشترا ارگونا دئینت۔ گنج و نمیران دوئیں سکیں ساکمیں چکاں۔ وتیا کننت و وتیا وراں۔ اگاں منا جست کنئے، اے دوئیناں منی دل سرد کتگ و منی شپ روچ بنت و دروگ راست بی۔ منا منی اے پیش و پات ءِ دکان بس انت۔ من کوہنیں بازارا پات، پیش، سند، کپات و تگرد بہا کنیں و ہمے زوتاں اگاں بنڈلے میلے بئیت و ننگر بہ بیت، منا گڑا بزاں کہ ہدا ء واہتہ۔ درستاں چہ کستریں گڈی لاپ شود امیت ایں، سک لاڑ ایں۔ لاڑ ایں پرے ہاترا کہ یکے و چہ درستاں کسترین ایں و دومی کمیں نادراہ جانے بوتہ۔ درکسانی ء اشی ء ایسکے ویل ء گورجتہ۔ دنز و دوت، بو و باس، ہچی سگے نیست۔ من دل ء گوشت کہ بوجا و گورگند اے سگت کت نہ کن۔ وانگ ء دات کہ چم ء پچ باں، قلم ء واجہ بیت، ساہگ ء سرد بیت، باندا آسودگیں نانے گیپت و وارت۔ دو کتاب ء ونتہ۔ یکے و زبان ء ددیں، ہبراں نہ گیشینی و دومی جند ء ہم سکیں دو چپگوئیں بچکے۔ منی نک چہ نادوکاں ہشکیں اشی ء سرپد کنگ ء۔ ہچی ء وش نہ انت۔ اے چار کتابی ء منی دل ریش کتا و پپ سڑے داتا۔ ہر گپ ء حجت کنت و عیب کشی۔ برے برے زانئے چے گوشی؟ اے نوں جاگہے شما نشتگے؟ دگہ ملکاں بچار، چون گل و گلزار و شاہی شاہان انت، شما اتکگ و اے گیابانا نشتگے، بید ء پلک و دنزا دگہ ہچی نگواہی۔ شر ات تو درملکان اتئے۔ مپتا کل ازینا اتک و ہمدے شرداں وتا مین دیائیں۔ اے ناسرپدئے کجام جاگہا دست جنئے؟ دلگوشی دیمائے کن، انچو ککر و زبرے کہ یات بکن۔ دنیا گندی دگہ چیزے و چار کتاب ء دربرگ دگہ چیزے۔ آ زاناں منی اے تکلیں سواس و جنڈیں لانکیا گندیت و ہمے سرپد بیت کہ منی پت ہورک و ہالی ئیں مردمے۔ بلے تنینگہ اے نزانت کہ اے پیرمرد ء سر 99 دیگا گرستہ و کنڈ کنڈ گولتگ و اودے آپ ء چشتگاں۔ آئی ء چاریں کتابانی وانگ ء مانا ہر ء تر۔ ڑے یک مردمے اے سرپد نہ بی کہ وائے وطن ہشکیں دار، گڑا اے وانگ ء چے پائدہ؟ من و ہمے واسطہ گوشیں کہ مروچیگیں وانندہ ایوکا لبزاں واناں، بلے مطلباں نہ پہماں۔ دنیا ء چارک و پہناتے من ہم گولتگ، اگاں ایمان ء گپا بکنئے، من اے 13یں سالانی درملک ء جلاوطنی ء چشیں یک روچے ہم نہ گوازینتگ کہ منا سوتکال گیر نیتکا او من نودرنزان ء یاتاں نہ کپتگوں۔ تیابے بوتا کہ ریکپادے، گیابانے بوتا کہ تلارے، ہرچیاں منا سوتکال و نودرنزان ء یاتاں پرینتا۔ من دلا سدک بوتوں کہ منی گونگ درآمدیں زمینا گمرہ نہ کن، پاد نئیت و نہ ردی۔ پروردگار ء شکریں و صد برا من منتا گریں کہ اودا چہ منا ولگوجے کت و منی ہاک ء پدا منا نصیبا کت۔ و اے ہوڑیں دد چی گوشی؟ کہ تو مپتا اتک و شرداں وتا مین دات، شما وت انساپ بکنے۔ اے نوں گپاں۔ یک روچے چو گنجئیگایا منا اوپارا نہ اشت و جست کو، مرچی ترکگی ئے ہئیرے؟ منا نادلکشیا گوں چارت و پہ زہر درائینتے۔ گپ تئی ایں، دگہ؟ تو ما و اتکیں پیلین ئے۔ گپ چی ایں دگہ، شما ہشکیں پیرین ئے۔ تو ما دے انتو ندان ئے، تی دندانی دمب تدا ایں۔ شماڑے انچو نزان ئے کہ جنانی جمب کجا ایں۔ لہتے انگلید اتکا، انگلید۔ پوت لوتاں۔ باولتن اتکیں دل ئے۔ لہتے انگریز اتکا، انگریز۔ پوست لوٹاں، باور کن ہشکیں زر ئے۔ دندے تتے منا بگوتی، گندے کسے منا بگوشی، تماتائے، تماشائے۔ دداں ما تک تیل باں، گڑا ما سک سیر باں۔ منا و ات باول نہ تاں تو توانیں مردمے ئے۔ منا و ہچ باور نہ کن کہ تو کوہنیں مردمے ئے۔ دمے تو چون جنانی دمپا ندان ئے؟ اڑے تو چون جنانی جمپا نزان ئے؟ ہبر سرا برائینتاں، بلے منی گوش لک بوتاں۔ اے ہبر چون دور روت؟ اے چونیں گپاں؟ پوست، جنانی جمپ و انگریز۔ پہ ہبر ء پہتہ کنگا من امیت ء را جست کو، اڑے تو شری ء گپ جن۔ ابدال، او ہر وہدا نگیشین ئے و سرا برائیں ہبر کن ئے و دومی تئی ہمے ددی کنگ۔ امیت گوں وتی ٹنو پتوئیں ہبراں منا سرپد کنگا لگے کہ لہتے انگریز ولایتاں چہ اتکا، گوشاں کہ چمئے دمگا لہتیں پوست در اتکا، چو نودرنزان ء بندنا پہ ولایتاں سر بوتگاں۔ اودے لہتیں کواسانی دستا ہمے کپتگاں۔ ہمے کواسانی گوشگ ہمیش انت کہ اے پوستانی سرا مئے دینی کتابے نبشتہ انت۔ چیزکے مارا دست کپتہ، بلے گیشتریں بہر گار و بیگواہاں۔ مراں کہ زندگ باں، مارا اے پوست پد جنگی آں۔ اگاں کسے مئے ہمراہ بیت و ہما جاہا مارا سرش بکن، ما گوں نگرہ و تلاہا ہما مردما توراں۔ امیت گپا انت، منی دل و دین ہما نیمگایاں۔ دل منی دیریں ہمے وڑا جنگا ات و ہما وڑ بوت۔ منا گوشئے گوہری تپیا مان رپت و جان چو زندگیں ماہیگا لرزگا لگئے۔ اے داسپان ء مستریں کارست ما دوئین اتیں، من و آسمی۔ آسمی و ہدا ء وتی مال کتا۔ من دل ء تہا گوشیں شر انت کہ آسمی اے جہان ء نئے۔ ہدا بزاں ہمے نزانتکاریا گوں چہ دیم سیاہی یے کتگ ات۔ من چہ وتی یکیں کتگیناں پشومان اوں و ہما شوم و 16یں روچ ء سرا منا گریوگ کئیت کہ گوں آسمی ء ہمے پوست پہ منت و کشتگیں گٹے ء پہ 200 کلدار ء، اڑے پہ 200 نگدیں کلدار ء آورت و دتوئیں بکال ء داتاں۔ منی گت و گمانا نیات و من نزانتگ ات کہ چوش بی و زوت چوش بیت و بے تواری ء آس دمبل ء گران کنت و در ء دپا سر بی۔ نوں من گلامک شری ء مارگا اوں کہ آ پیرمرد ء جنانی جمپ ء روگ ء مارا پرچا مکن کتا۔ شپا من مدام واب گندی کہ یک لپ و لگاری ئیں کچکے دپ ء سک کتا، من امیت ء سرا وپتا، وس کنئے یلہ نہ کن۔ من گوشئے گوں تئیلا انچو بندوکوں سرت نہ کنیں۔ مزنیں جہدے ء پد وتا آزات کنیں، دستا سک کنیں، گرین من گردنا چم پچ باں، گندیں کہ گوں وتی نپادا دست و گلائیش اوں، بلے بان ء پشتا دریک دریک ء توار منی گوشاں کپی۔ اگاں وابے ات، گڑا اے پادانی دریک دریک ء توار کئی اتاں؟ بلوچی plate form YouTube channel.